Govendê çavê bi kusavan, bi tîna dêrhîniyan, bi tîna mêvanan, sat milyon kê nediyarî gelek spas her bijî birayê Abdullah. Haydi, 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 ça. Yalla, hadi. Bave Samayı, Bave Samayı Serhat Sergavan Brey Lezgin, Serhat Seri Bine Govende, bütün amevanaş dürüne zikati, Sat milyon kene diyari, gerek baş bu diyari Bave Samayı. Hayır oldu. Yalla. Can Erdoğan hayran. Reis İsmail, İsmail Hacı Mehmedi, şehre maheletin, serxatra kefxaşa Reis Sedik, serxatra خیر hatına mal xalaqa serifine gomende, gelek spas her bir şey. Haydi, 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 can. Yalla demişi. Hadi. برای ریبر ریبر کما شهر ما دیراهینیم سرخات را سرگمندیا برای لزگین سرخات را کیفخشا برای سدید 100 میلیون که ندیاری گله سپاس با دیاری حواله ریبر. برای کمال کمال نعمه شهر ما دیراهینه 100 میلیون که ندیاری سرخات را سرگمندیا برای لزگین کیفخشا برای سدید چاوه بکن زبان گله سپاس با دیاری حواله کمال. حواله ارجان ارجان عجیب شهر ما دیراهینه 100 میلیون که ندیاری سرخات را سرگمندیا برای لزگین کیفخشا برای سدید گله سپاس با دیاری حواله ارجان. Alevim şirin. Zava ser bine gandê. 100 milyon diyarî kire gel spas. Mamê Savayî. Berê Abdülkerimê Samat. Serxotra sergovendiya Lezgîn şavê biko Zava. Xêr hatina tabe lêmala. 100 milyon diyarî kire gel spas. Bejnuvate Vek şorvana Şavi tereşe Nehemşi gilha Bejnuvate Vek şorvana Şavi tereşe Nehemşi gilha Geçide serendine Keçi servana Divere var çare Geçiden serendine Keçi servana Divere var çare Eyvallah, eyvallah, canimin vayda Elvera, minude, bu şirin ferhat. Eyvallah, eyvallah, canimin vayda Elvera, minude, bu şirin ferhat. برای علی علی میزا سرخاطرا سرگمندیا برای لزگین خیر هاتنا دهینیان که خوشا برای سدید 100 میلیون که ندیاری گل سپاس سر بشین. برای عقید عقید ابراهیم شهر ما دراهینه سرخاطرا سرگمندیا هر دو لزگینان 100 میلیون که ندیاری گل سپاس سر بشین. برای ایاس خاله زبایی سرخاطرا سرگمندیا هر دو لزگینان که خوشا برای سدید خیر هاتنا درهینیان 100 میلیون که ندیاری گل سپاس با دیاری حواله ایاس. برای Ramazan. Ramazan melasi şerma derahini. Sergadra sergovendiya برای لزگین کیف خوشی ما به خسدی. شاوه بکو زوا 100 میلیون دیاری کره گل سپاس. Yar güneşini, yar güneşini, ay Yar güneşini, ay Necdiler şamanına, Yenim havini, ay Necdiler şamanına, Yenim havini, ay Sene yapmışım onuna, Ciber şavşinim, ay Sene yapmışım onuna, Ciber şavşinim, ay برای علی علی ابراهیم شهر ما دراهینه سرخاطرا سرگمندیا برای خالد سرخاطرا که خوشا برای صدیق چاوه بکن زمان 100 میلیون که ندیاری گل اسپاش با دیاری برای علی خیر خوشی سرگمش کرم خرابه سرگمش باب سابایی باب سابایی 100 میلیون که ندیاری سرخاطرا سرگمندیا برای خالد سرخاطرا سری بینه گمنده گل اسپاش سر بشید. برای علی علی محمد جانگیر سرخاطرا سرگمندیا برای خالد که خوشا برای صدیق 100 میلیون که ندیاری گل اسپاش با دیاری حمال علی. برای قدری قدری ملحیا سرخاطرا سرگومندیا برای خالد کیف خوشی برای صدیق شاوه بکو زوا 100 میلیون دیاری کره گل سپاس. Yar girer reşi, yar girer reşi, ay Allah, yar girer reşi, ay Necdiler şamanına, gelmişem reşi, ay Necdiler şamanına, gelmişem reşi, ay Şirin yapmış. Bişi Yalla برای قدری ملحه شرم دیرایی سرقدرا سرگمنده برای خالد. کیف خشیه برای صدیق شاوه بکو زوا. 100 میلیون دیاری که اگر سوز اره بشی. برای خالد خالد عبدالچنی شهر ما دیراهینیم 100 میلیون کنه دیاری سرخاطرا کیف خشیه برای صدیق. سرخاطرا سری بینه گمنده خیرهاتنا همی میوانان. گله سباش و دیاری برای خالد. سوای مالا سوای حواله عبیسید 100 میلیون کنه دیاری سرخاطرا سرگمنده برای خالد. سرخاطرا سری بینه گمنده سلامتی ها گمنده 100 میلیون کنه دیاری گله سباش با دیاری حواله عبیسید. برای عدنان محمد عگید. سرخاطرا سرگمنده برای خالد کیفاشا برای صدیق. شاوه بکن زمان 100 میلیون کنه دیاری گله سباش سر بشیم. برای ابابکر صدیق خالد زاوایی. سرخاطرا سرگمنده برای خالد. سری بینه گمنده خیرهاتنا تمام میوانان. 100 میلیون کنه دیاری گله سباش سر بشیم. برای کمال حاجی شهر ما دراهینیم 5 میلیون کنه دیاری سرخاطرا سرگمنده برای خالد کیف خشا برای صدیق. گله سباش با دیاری حواله کمال. برای عارف رمضان شهر ما دراهینه سرادا سرگمنده خالد کیف خشا برای صدیق. شاوه بکن زابا 100 میلیون دیاری گریگر سپاس. برای علی محمد جانگیر شهر ما دراهینه سرادا سرگمنده برای خالد کیف خشا برای صدیق. شاوه بکن زابا 100 میلیون دیاری گریگر سپاس. برای نجمدین ملا رسول سرادا سرگمنده کیف خشا برای صدیق. خیراتنا تمام میمانا 100 میلیون دیاری گریگر سپاس. برای سلیمان خالی محمد پیران سرادا سرگمندی ها برای خال خیراتنا تمام میمانا شدور نزدیک 100 میلیون دیاری گریش و دیاری سلیمان مالی آوازر چوا. مامه زوای برای جمال ملا پرزدین شرما دیراهینه سرغات سرگمندی ها برای خالد خیراتنا تمام میمانا شاوه بکو زوا 100 میلیون دیاری گریش سپاس. Hey hey ay esmer cari dilber şovegan ye hatmer ay esmer cari dilber şovegan ye hatmer ay esmer cari dilber şovegan ye hatmer ay esmer cari dilber şovegan ye hatmer. برای نجمدین ملا رسول. سرخاطرا سرگمندی ها برای خالد. سرخاطرا بتینا مهماناش درون نزدیکاتی 100 میلیون کنه دیاری گله سپاس سر بشیم. Yalla خاله عبدالکریم سماد سرخاطرا جمعتش نم آلاتی جمعتا درینان شابه بکن زوا سر بینه گوانده 100 میلیون دیاری گریگر سپاس. یلا اره حواله فرهاد گوییم. 5 milyon kene diyarî ser xatra Dûvgovendiya Muxtarî Sibû Kurêwî. Gelek spas bo diyariya hevalê Ferhat. Heyran nerê bijî can. Birayê Ercan, Ercanê Egîd, ser xatra Dûvgovendiya Muxtarî Sibû Cemaeta wî birayê Kurêwî. 5 milyon kene diyarî gelek spas bo diyariya hevalê Ercan. Hay hay esmer, jari dilber, şavekan ya evine. Hay hay esmer, jari dilber, şavekan ya evine. Hay hay esmer, jari dilber, tüveki min abini. Hay hay esmer, jari dilber, tüveki min abini. Yallah. Heyran nerê bijî. Aman aman şoymedan ye adlı Egil aman şoymedan ye adlı Aman aman şoymedan ye adlı Egil aman şoymedan ye adlı Nerê. Yallah. Hevalê Mehmet, Memê Ramazanê Cindî, ser xatra sergomediya mamê xwe Abdullah, 5 milyon kene diyarî gelek spas ser bijî. Birayê Ramazan. Ramazanê Melasî şerema dêrahînê. Serxata sergovendê birayê Abdullah xêr hatina tawê mêvana. Keyfxweşiya mala birayê Sedîq. 100 milyon diyarî kiriye gelek spas. Yallah. Erê. Şans. Aman aman sen nevigan yemenlere Egil aman verşigan yemenlere Aman aman yanını da kendine Egil aman dostunu da kendine Aman aman şoymegan yehatine Egil aman şoymegan yehatine Nerê bijî. Herê can. Hevalê Ferhat, Ferhat Goyî, ser xatra Dûvgovendiya birayê Îsef û Kurêwî, 5 milyon kene diyarî gelek spas bo diyariya hevalê Ferhat. Aman aman sen nigan yersen dile Aman beşikan yersen dile Aman aman yanını da mesire Aman dostunu da mesire Aman aman şöymegan yehatmire Aman şöymegan yehatmire Yallah. Erê. Bijî. Xalê Savayî, Muxtarî Sev, ser xatra sergomediya birayê Abdullah, Keyfxweşiya birayê Sedîq mêhvanê ji dûrî nêzîk hatîn, 100 milyon kene diyarî gelek spas bo diyariya Muxtarî Sev. Hayran sergoven. Yallah. Nerê bijî. Şans. Firaz. Sırada sergovandiya bire Abdullah. Xeyratına tavay meyvana selameti govandi. 100 milyon diyari kireç ve diyari Halil Mehmet Piran Mali Ava Serşava. Öyle öyle bir şey. Bire Süleyman. Süleyman-ı Halil Mehmet Piran. Sergatra sergovandiya bire Abdullah. Şave bikuzava xeyratına tavay meyvana. 100 milyon diyari kireç söz. Düv güven, düv güven ne var? 100 milyon kene diyari serxatra seri bine gomende که خشا برای صدیق گله سپاس سر بشی برای خالد خالد عبدالجلیل شهر مادراهینه سرخatra سرگومندی برای عبدالله سری بینه گومنده 100 milyon kene diyari گله سپاس سر بشی برای شفیق، شفیق حاجی صدیق. سرخatra سرگومندی برای عبدالله. شاوه بکوزاوا سرونه گومنده. 100 milyon diyari گله گل سپاس. برای ابوبکر خالد سوایی سرخatra سرگومندی برای عبدالله شاوه بکوزاوا مهمانش دوری نزیکاتی. گیرانم های گیران باید نوشامه گیرانه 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 گیرانم باید نوشامه گیرانه بردن شاه گیران باید حواله سعدی سعدی محمد سعدی سرخاطر سرگمنده ما میخواه رمضان شاوه بکن زبان سر بنگانده 100 میلیون دیاری کرده گل سپاس. مختاری سیم شهر آمده راینه سرخاطر سرگمنده برای رمضان دو گمنده کره خامسلو کیف خشی برای صدیق 100 میلیون دیاری کرده گل سپاس. برای همان موسی سرخاطر سرگمندی ما میخواه 5 میلیون کنه دیاری کلیس باش با دیاری همان. بله خوشگاه نعیمه ایسف سرخاطر سرگمندی برای رمضان کنه دیاری کلیس باش با دیاری همان ریبر. Güneşi hemen.